Bismillah ar-Rahman ar-Rahim. Dear students, Assalamu alaikum and welcome back to our Genetics 2 class with the parent topic of transposition or transposable genetic elements. अब इंसर्शन सीक्वेंसेस की बात हो रही थी। पिछली वीडियो में हमने इनके बारे में कुछ देखा कि ये कैसे अपने आप को इंसर्ट करवाते हैं, रिलीज़ कैसे होती हैं और फिर इंसर्ट कैसे होती हैं, और इसमें टारगेट साइट डुप्लीकेशन होती है। अब कुछ रिकम्बिनेशन की बात हो रही है और इसी रिकम्बिनेशन की बात को हम थोड़ा सा आगे ले जाते हैं कि जो इकोलाई का क्रोमोसोम है और जो प्लाज्मेट होते हैं, एफ प्लाज्मेट, ये दोनों सर्कुलर इनके ये होते हैं, क्रोमोसोम होते हैं। और जब एक आईएस एलिमेंट की रिकम्बिनेशन होती है इन दो मॉलिक्यूल्स के दरमियान, यानी इकोलाई और सर्कुलर डीएनए प्लाज्मेट, तो उसमें यह आता है कि जो प्लाज्मेट होता है ये सारे का सारा जो बड़ा कोलाई का क्रोमोसोम होता है, एशेरिकिया कोलाई का, ये उसमें शामिल हो जाता है, इंटीग्रेट हो जाता है, यानी उसके साथ शामिल हो जाता है, उसमें दाखिल हो जाता है। तो उससे हमारे पास जो नतीजा होता है वो ये है कि एक ही मॉलिक्यूल बन जाता है। तो सपोज़ ये अगर इसको हम बना लें ऐसे, तो ये इसके अंदर ये जो मैंने वेवी लाइन बना ली है ये प्लाज्मेट है। तो अब ये उसके अंदर आ गया। अब ये जो बड़ा क्रोमोसोम है ये इकोलाई का क्रोमोसोम है और ये जो है दिस इज़ प्लाज्मेट, ये प्लाज्मेट है। तो ये अब उसके अंदर जो है वो शामिल हो गया। तो अब इससे क्या चीज़ होती है, इसको हम कहते हैं HFR स्ट्रेन्स। पिछली वीडियो में भी मैंने ये लफ्ज़ इस्तेमाल किया था, हाई फ्रीक्वेंसी रिकम्बिनेशन। H फॉर हाई, F फॉर फ्रीक्वेंसी और R फॉर रिकम्बिनेशन। यानी इन स्ट्रेन्स में जिसमें प्लाज्मेट बैक्टीरिया के क्रोमोसोम के अंदर आ जाए, किसी तरीके से अपने आप को उसके अंदर इंसर्ट कर ले, तो जब ये रिलीज़ होगा तो इससे फ्रीक्वेंसी, रिकम्बिनेशन की जो फ्रीक्वेंसी है या उसका जो इम्कान है वो ज़्यादा होता है। तो इससे फिर ये होता है कि ये कंजुगेशन के दौरान ये अपने क्रोमोसोम को ट्रांसफ़र कर सकते हैं। जब जब प्लाज्मेट्स के दरमियान, बैक्टीरिया के दरमियान एफ प्लाज्मेट के ज़रिए ये होती है, एफ पाइलस बनता है और उसमें जब कंजुगेशन होती है। तो उम्मीद है कि आपने ये कंजुगेशन पढ़ी होगी। अब प्लाज्मेट कहाँ पे दाखिल होता है ये डिपेंड करता है कि आप इकोलाई की कौन सी स्ट्रेन जो है उसकी बात कर रहे हैं। तो वो डिफरेंट साइट्स पे इंटीग्रेट होता है। तो इसलिए उसकी वजह क्या है कि जो आईएस एलिमेंट है जो कि इस रिकम्बिनेशन को मीडिएट करता है, यानी इसको चलाता है या इसका बायस बनता है, वो तमाम इकोलाई की स्ट्रेन्स में एक जगह पे नहीं होता, वो डिफरेंट क्रोमोसोमल पोजीशन में होता है, डिफरेंट इकोलाई स्ट्रेन। उसकी वजह क्या है? उसकी वजह यह है कि आईएस एलिमेंट जो है उसकी जो ट्रांसपोज होने की एबिलिटी है, एक जगह से दूसरी जगह जाना, एक क्रोमोसोम के अंदर मूव करना, तो उस एबिलिटी की बुनियाद पे वो डिफरेंट स्ट्रेन्स में अपने आप को डिफरेंट जगहों पे क्या करता है, इंसर्ट करता है। अब एक तो बात हो गई बैक्टीरिया के क्रोमोसोम और प्लाज्मेट के दरमियान रिकम्बिनेशन के, इस आईएस इंसर्शन सीक्वेंस की वजह से प्लाज्मेट जो है वो बैक्टीरिया के क्रोमोसोम में शामिल हो जाता है, तो उससे फिर रिकम्बिनेशन होती है। आईएस एलिमेंट जो है दो प्लाज्मेट के दरमियान भी रिकम्बिनेशन करवा सकता है, ये भी उसकी एक प्रॉपर्टी है। तो ये रिकम्बिनेशन की बात हो रही है, ज़ाहिर इसमें ज़्यादा डिटेल नहीं है, आगे ये डायग्राम एक आ रही है उसमें हम देखेंगे। तो अब यहाँ पे एक एग्जांपल उन्होंने दी है कि एक प्लाज्मेट है जिसके अंदर एक जीन है जो कि रेजिस्टेंट है किसको, एक एंटीबायोटिक को, स्ट्रेप्टोमाइसिन। तो उस जीन का नाम उन्होंने रखा है STRR। अब ये एक प्लाज्मेट के अंदर पाई जाती है। अब ये प्लाज्मेट, इसको कोई भी प्लाज्मेट, सपोज हम इसको X कह दें, और ये एक दूसरा प्लाज्मेट जो कि सपोज Y है, ये उसके साथ रिकम्बाइन करता है, और वो प्लाज्मेट जो है जब इनमें कंजुगेशन होती है, ड्यूरिंग कंजुगेशन अ कंजुगेटिव प्लाज्मेट, अब ये इसको ट्रांसफ़र किया जाता है बिटवीन सेल्स ड्यूरिंग कंजुगेशन, यानी वो प्लाज्मेट जो कि कंजुगेशन कर सकता है। तो अब इसको एक प्लाज्मेट को हम दूसरे सेल में ट्रांसफ़र करते हैं कंजुगेशन के दौरान। तो फिर इसमें क्या है, तो IS1 एलिमेंट जो है वो रिकम्बिनेशन करता है, प्रेजेंट इन बोथ प्लाज्मेट, उसमें भी मौजूद है, उसमें भी मौजूद है, तो वो इसमें रिकम्बिनेशन का इवेंट जो है वो करवा सकता है।
تو اس سے پھر کیا ہوتا ہے، یہ ایک بڑا پلازمیٹ وہ ان دونوں پلازمیٹس کو آپس میں ملا دیتا ہے، اور نتیجتاً ہمارے پاس ایک بڑا پلازمیٹ آ جاتا ہے دیٹ ہیز بوتھ دی ایس ٹی آر جین، اور دوسری اس کی یہ ہے کہ کنجوگیشن میں ٹرانسفر ہونے کی کیپیبلٹی بھی اس کے پاس آ جاتی ہے، کیونکہ دونوں چیزیں ہم اس میں آ گئیں. تو یہ ہے صورتحال. اب ان پلازمیٹس کی ڈائیگرام ساری اگلی اس پہ ہے. اب یہ دو پلازمیٹ جو کہ اکٹھے ہو گئے، ایک میں ایس ٹی آر جین تھی اور دوسرا جو ہے ایس ٹی آر آر جین جو کہ اینٹی بایوٹک کو ریزسٹنٹ ہے، اور دوسرا جو ہے وہ کنجوگیٹو پلازمیٹ ہے. اب جب یہ دونوں اکٹھے ہو جائیں تو وہ کہتے ہیں اس کی ایک میڈیکل سگنیفیکنس ہے. میڈیکل حوالے سے کیا اس کی ہے کہ اب یہ اینٹی بایوٹک ریزسٹنس جو ہے یہ ہاریزنٹلی بٹوین انڈیویجولز ان اے بیکٹیریل پاپولیشن. اس پلازمیٹ کی وجہ سے وہ جو بیکٹیریا تھا وہ ریزسٹنٹ تھا کس کو، اینٹی بایوٹک کو، اسٹریپٹومائسین کو، اس جین کی وجہ سے. اب یہ اس کو ہم کہتے ہیں ہاریزنٹل ٹرانسفر. ہاریزنٹل ٹرانسفر یہ ہے کہ آپ سمپلی ایک بیکٹیریا سے دوسرے بیکٹیریا کو جو ڈی این اے ہے اس کو آپ ٹرانسفر کر رہے ہیں. دس از ہاریزنٹل ٹرانسفر. تو یہ بیسیکلی ایک بایو انفارمیٹکس میں اور اس میں ایک ٹرم استعمال ہوتی ہے. تو اس کو ہم ہاریزنٹل جین ٹرانسفر کہتے ہیں، ایک انڈیویجول سے دوسرے انڈیویجول کو اسی طریقے سے، یعنی کسی پلازمیٹ کے ذریعے، وائرس کے ذریعے جو جین ٹرانسفر ہوتی ہے، ڈی این اے ٹرانسفر ہوتا ہے. تو اب اس سے جس بیکٹیریا میں ایس ٹی آر والا پلازمیٹ نہیں ہوگا اور یہ اس میں چلا جائے گا تو یہ اس کو ریزسٹنٹ بنا دے گا. تو یہ اس کی میڈیکل سگنیفیکنس ہے کہ نیئرلی آل بیکٹیریل سیل جو ہے ان کے پاس وہ ریزسٹنس کی جین آ جائے گی، اور پھر اس میڈیسن کا جو ہے وہ استعمال کوئی یوزفل نہیں ہوگا، نو لانگر یوزفل، کیونکہ اب جو سیلز ہیں وہ سارے کے سارے ان میں وہ اینٹی بایوٹک والی ریزسٹنٹ جین جو آ گئی. تو اب جتنے بھی آپ اس کو وہ اسٹریپٹومائسین دوائی دیں اس بیکٹیریا کے اوپر اس کا اثر نہیں ہوگا. تو یہ آئی ایس ایلیمنٹ جو ہے یہ اس سے یہ پرابلم کریٹ ہوتی ہے کہ پھر یہ ایک جین کو ٹرانسفر کرتا ہے بیکٹیریا سے، ایک بیکٹیریا سے دوسرے، اور پھر پوری پاپولیشن جو ہے وہ اس کو وہ جین مل جاتی ہے اور وہ کیپیبلٹی اس کے اندر پیدا ہو جاتی ہے. اور یہاں پہ جو ہم نے مثال لی وہ اسٹریپٹومائسین جین کی ہے کہ وہ ایک بیکٹیریا سے دوسرے بیکٹیریا کو اس طریقے سے ٹرانسفر ہو سکتی ہے. تو یہ ہے اس کی وہ ڈائیگرام 17.3. تو اب آپ دیکھ رہے ہیں کہ ادھر بھی آئی ایس 1 ہے، ادھر بھی آئی ایس، دونوں میں ہے، اور اس میں وہ ایس ٹی آر آر جین ہے یہ چھوٹے پلازمیٹ میں، اور یہ بڑا پلازمیٹ جو ہے یہ کنجوگیٹو پلازمیٹ ہے، یہ والا، یہ جو پلازمیٹ ہے بڑا کنجوگیٹو پلازمیٹ ہے. اب جب ریکمبینیشن ہوئی تو اس کے اندر آپ دیکھ رہے ہیں کہ دو آئی ایس 1 آ گئے اور یہ ایس ٹی آر جین بھی آ گئی. اب یہ پلازمیٹ جدھر بھی جائے گا یہ ایس ٹی آر جین کو ساتھ لے کے جائے گا، اور جب ساتھ لے کے جائے گا جس بیکٹیریا میں بھی یہ داخل ہوگا تو اس کو وہ اینٹی بایوٹک کی ریزسٹنس پرووائڈ کرے گا. اور ظاہر یہ میڈیکلی بہت امپارٹنٹ ہے کہ اس سے جو ٹریٹمنٹ ہے پیشنٹ کی وہ پھر نہیں ہو سکتی، کیونکہ بیکٹیریا سارے جو ہے ان کو یہ جین مل جائے گی. تو یہ ایک انسرشن سیکوینس کی میڈیکل سگنیفیکنس تھی. اب وہی بات ہو رہی ہے کہ پلازمیٹ جو کہ جین کو ٹرانسفر کرتے ہیں بٹوین سیلز، اس کو ہم کیا کہتے ہیں کنجوگیٹو پلازمیٹ، جو ایف پائلس بنا سکتے ہیں، یا ان کو ہم کیا کہتے ہیں کنجوگیٹو آر پلازمیٹ. اور ان پلازمیٹ میں وہ کہتے ہیں دو کمپوننٹس ہوتے ہیں. ایک تو ان میں کیا چیز ہوتی ہے، ریزسٹنس ٹرانسفر فیکٹر یا آر ٹی ایف. تو اس میں کیا ہوتا ہے کنجوگیٹو ٹرانسفر کو جو ہے جینز جو کہ اس کنجوگیٹو ٹرانسفر کے لیے ضروری ہوتی ہیں. اور دوسرے پھر کیا ہے آر ڈیٹرمیننٹ وچ کنٹینز دا جین اور جینز فار اینٹی بایوٹک ریزسٹنس. تو اب اس قسم کی جب سچویشن پیدا ہو جاتی ہے تو اب یہ جو پلازمیٹ بن گیا، اب اس کے اندر ایک تو وہ اپنی وہ کنجوگیٹو جینز موجود ہیں جو کہ اس کو ٹرانسفر کرتی ہیں دو سیلز، ایک سیل سے دوسرے سیل کو، اور دوسری آر ڈیٹرمیننٹ جین اور جینز فار اینٹی بایوٹک ریزسٹنس. تو بٹوین سیلز ان بیکٹیریل پاپولیشن ان کو بڑی تیزی سے وہ کہتے ہیں کہ ٹرانسفر کیا جا سکتا ہے. اور وہ کہتے ہیں کہ بعض اوقات ان کو آپ دوسرے سیلز کو بھی ٹرانسفر کر سکتے ہیں، مثلا ایک کاکس ہے یا بیسیلس ہے کسی اور ٹائپ کا. تو وہ کہتے ہیں کہ اگر ایک دفعہ یہ آ جائے یہ چیز، ونس دے
evolved in a part of microbial kingdom, they can spread to other parts with relative ease. کیونکہ اس پلازمیٹ میں یہ پراپرٹی پائی جاتی ہے کہ یہ اپنے آپ کو اسپریڈ کر سکتا ہے، کانجوگیٹ ٹرانسفر کر سکتا ہے بٹوین دی سیلز. تو اس میں یہ جو آئی ایس بات ہو رہی تھی، ہمارا جو مین ٹاپک ہے وہ ٹرانسپوزان کا ہے. تو یہ آئی ایس سیکوینس جو ہے یہ اس میں امپارٹنٹ رول پلے کرتا ہے کہ یہ اس کی وہ ریکمبینیشن وغیرہ کرواتے ہیں اور جینز جو ہے اس سے ٹرانسفر ہوتی ہیں. تو اس کے ساتھ ہی ہمارا جو انسرشن سیکوینسز کا ٹاپک تھا یا آئی ایس ایلیمنٹ کا وہ اختتام کو پہنچا. اس کے بعد ہم دوسرے اس میں دیکھیں گے جو ہم نے پیچھے دیکھا تھا کہ بیکٹیریا میں کون کون سے آئی ایس سیکوینس اور دوسرے جو پائے جاتے ہیں اس میں ٹرانسپوزیشن والے ایلیمنٹس. نیکسٹ ویڈیو میں ہم انشاءاللہ اس کی بات کریں گے. تھینکس فار واچنگ اینڈ سی یو ان دا نیکسٹ ویڈیو.